اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ما شاء الله الله بركته أجي سلسيك. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم آمين آمين الشاهد ചെന്നൈ ചാനൽ നബിയുടെ അടുത്തെത്തിക്കണേ അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് മദീന സിയാറത്ത് ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നമുക്കെല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ നമുക്കെല്ലാവർക്കും തൗഫീഖ് ഉണ്ടാവട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وعلى آله وصحبه وسلم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم 200 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അള്ളാഹുവെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഇതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഇരു ലോകവും നീ വിജയിപ്പിച്ച് തരണം റഹ്മാനെ. എല്ലാ ഹലാലായ മുറാദും റബ്ബെ നീ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനെ. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമവും റബ്ബെ നീ നീക്കി തരണം റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദും റബ്ബെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റബ്ബെ. വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله بركة رجولي لك الله بركة لك. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അൽഹംദുലില്ലാ 300 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹു നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. 400ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പോവാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. 400 സ്വലാത്ത് കഴിഞ്ഞ് 500ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പോവുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പറയപ്പെട്ട സഹോദരിക്ക് ഉംറക്കാൻ വിചാരിച്ചവർ, അതുപോലെ ഉംറ ചെയ്യാൻ മദീനത്തെത്താനൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഒരുപാട് ആൾക്കാർ ആഗ്രഹിക്കുന്ന ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എത്രയും പെട്ടെന്ന് വിശുദ്ധമായ ഈ മക്കത്തുൽ മുക്കറമയിൽ എത്താൻ, ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാനും
അതുപോലെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാനും മുത്തുനബിയെ ഇഷ്ടപ്പെടുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി നമുക്ക് ഉൾപ്പെടുത്താനും മുത്തുനബിയുടെ ഷഫാഅത്ത് കിട്ടുന്ന അവിടുത്തെ കൈകളിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഭാഗ്യം ലഭിക്കുന്ന വിഭാഗത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് അവസാനത്തെ 100 സ്വലാത്ത് അപ്പോൾ അതിന് എന്താവും? إن شاء الله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാ സുമ്മ അൽഹംദുലില്ലാ അലിഫ് മറ. അള്ളാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്ക് ഇന്ന് തന്ന ഈ ആയുസ്, സമയം, ആരോഗ്യം, സമ്പത്ത് എല്ലാം ചിലവഴിച്ചുകൊണ്ട് 500 സ്വലാത്ത് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലാൻ കഴിഞ്ഞു. അതിനൊക്കെ ഭാഗ്യം ലഭിച്ചവരാണ് ഇവിടെ ഇരിക്കുന്ന ആളുകളൊക്കെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വ യുകാഫി മസീദ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى. اللهم وإلى حضرة أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين. اللهم وإلى حضرة أزواجه الطاهرات أمهات المؤمنين. اللهم وإلى حضرات أرواح أصحاب البدريين والحديين والخندقين والحنينين وسائر الصحابة والقرابة كلهم أجمعين. اللهم وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان. وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن. അള്ളാഹുവെ, ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ 500-ലധികം വരുന്ന സ്വലാത്തുകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. എന്തെങ്കിലുമൊക്കെ അദബുകേടുകൾ എന്തെങ്കിലും വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി പരിപൂർണമായി ഞങ്ങൾ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹു, അതുപോലെ ഈ മനസ്സിൽ പങ്കെടുത്ത ആരെല്ലാം ഉണ്ടോ, അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെ ഉണ്ടോ അവിടൊക്കെ ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിന് എത്തിക്കണം റഹ്മാനെ. മിസ്സിൽ പങ്കെടുത്തവർ, ഇതിനു വേണ്ടി സമയം ചിലവഴിച്ചത്, ആരോഗ്യം ചിലവഴിച്ചത്, ലൈക്ക് ചെയ്തത്, ഷെയർ ചെയ്തത്, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അള്ളാഹുവിനെ കബൂലാക്കി അവരിൽ നിന്നും ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ അവിടൊക്കെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ ഒക്കെ പ്രതിഫലം, ഇതിനൊക്കെ മിസ്ലി സവാബിന് എത്തിക്കണം റഹ്മാനെ. അവിടൊക്കെ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ റബ്ബേ. ഖബറിനെ വിശാലമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഖബറാകുന്ന വീടിനെ റാഹത്തിനും സന്തോഷത്തിലാക്കണേ റബ്ബേ. സ്വർഗപ്പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളൊക്കെ മുത്തുനബിയോടൊപ്പം നാളെ ആ സ്വർഗപ്പൂന്തോപ്പിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റബ്ബേ. അള്ളാഹുവെ, ഞങ്ങൾ മരിക്കുന്ന സമയം കാമിലായ ഈമാനോടുകൂടി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ ആ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി എല്ലാവരെയും ആ വിഭാഗത്തിൽ അതിനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. ഈ ഒരു മജ്ലിസ് അതിന് കാരണമാക്കി തരണം റഹ്മാനെ. ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മജ്ലിസുകളിൽ കൂട്ടണേ റബ്ബേ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. ആരും തുണയില്ലാതെ നിൽക്കുന്ന മഹ്ശറ വൻസബി ദാഹിച്ച് വലഞ്ഞു നിൽക്കുന്ന സമയം മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാനുള്ള ഭാഗ്യമുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം റബ്ബേ. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയതും ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ച് സമയം കണ്ടെത്തിയത് എല്ലാം റബ്ബേ അതിനുള്ളൊരു കാരണമാക്കി തരണം റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടിയത് നീ വെറുതെയാക്കല്ല റഹ്മാനെ. നീ ഞങ്ങളിൽ നിന്ന് ഏറ്റെടുക്കണം റബ്ബേ. നീ ഞങ്ങൾ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് സഹോദര സഹോദരിമാർ, ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ട്, ഉദ്ദേശങ്ങളുണ്ട്. അതൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണം റബ്ബേ. ഉംറക്ക് പോകാൻ കരുതിയവരുണ്ട്, അള്ളാഹു എല്ലാം നീ റാഹത്തും സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണം അള്ളാഹ്. നീ സ്വീകരിക്കുന്ന സ്വർഗം പ്രതിഫലമായി കിട്ടുന്ന ഹാജിമാരുടെ കൂട്ടത്തിൽ അവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. സ്വലാത്തിൻ്റെ ഒക്കെ വറക്കത്ത് കൊണ്ട്, പങ്കെടുത്തതിൻ്റെ ഒക്കെ വറക്കത്ത് കൊണ്ട് പരിശുദ്ധമായ ഈ മക്കത്തുൽ മുക്കറമയിൽ പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും റബ്ബെ, വിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുക്കറമയിൽ ഇവിടെ വരാനും ഇവിടെ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാനും ഉംറ ചെയ്യാനും മദീന സിയാറത്ത് ചെയ്യാനൊക്കെ ഉള്ള എല്ലാ
വഴികൾ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റബ്ബെ. അതിനുള്ള ആരോഗ്യവും സമയവും സമ്പത്തും ഒക്കെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹു അതുപോലെ ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളെയും ഈ പാപികളായി ഞങ്ങളെയും ഉൾപ്പെടുത്തണം റബ്ബെ. സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവേ ഞങ്ങളുടെ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ എന്തെല്ലാം തെറ്റുകുറ്റം കൊണ്ടൊക്കെ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണം റഹ്മാനെ. അള്ളാഹുവേ ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഈ സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ള ആളുകളുണ്ട്, ഒരുപാട് പ്രയാസപ്പെടുന്ന ആളുകളുണ്ട്. അല്ലാഹ് എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ തീർത്തു കൊടുക്കണേ റബ്ബേ. മനസ്സിന് സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ, ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹു എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് ഇടങ്ങറുകളിൽ നിന്നൊക്കെ വലിയ കാവൽ ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവർ, ഭാര്യ, മക്കൾ, സന്താനങ്ങൾ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ റഹ്മാനെ. റമദാനിലേക്ക് ഞങ്ങൾ എത്തിച്ച് റമദാനിൽ ഒരുപാട് സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ, അതിലൂടെ ഞങ്ങളുടെ ഹൃദയം നന്നായി കിട്ടാനൊക്കെ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളൊക്കെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഒരുപാട് ഹറാമ് കേൾക്കുകയും ചെയ്യുകയും കാണുകയും ഒക്കെ ചെയ്യുന്ന ആളുകളാണ് ഞങ്ങൾ റബ്ബെ. എല്ലാത്തിൽ നിന്നും മാറി നിൽക്കാനുള്ള ഒരു മനസ്സ് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ റഹ്മാനെ. നീ ഇഷ്ടപ്പെടാത്ത ഏത് സ്ഥലങ്ങളാണെങ്കിലും അവിടെ ഒന്ന് പോകാനുള്ള മനസ്സ് ഞങ്ങൾക്ക് തരില്ല റബ്ബെ. അങ്ങനെയുള്ളതിനെ തൊട്ട് ഞങ്ങൾക്ക് വലിയ കാവല് നൽകണ റഹ്മാനെ. നീ ഇഷ്ടപ്പെടുന്ന, നീ വാരിക്കോരി കൊടുക്കുന്ന, നിന്റെ റഹ്മത്ത്, നിന്റെ കാരുണ്യൊക്കെ വാരിക്കോരി കൊടുക്കുന്ന പ്രത്യേകമായൊരു മാസമാണ് റജബ് റബ്ബെ. ഞങ്ങൾ ഈ ഒരു റജബിൽ ഞങ്ങൾക്ക് മാറി നിൽക്കാൻ, എല്ലാ തിന്മകളെ തൊട്ടൊന്ന് വിദൂരത്താകാനുള്ള മനസ്സ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. ചെയ്യണമെന്ന് വിചാരിച്ചിട്ട് ചെയ്യുന്നതല്ല, സാഹചര്യങ്ങൾക്ക് അടിമപ്പെട്ട് ദുനിയാവിൻ്റെ ആസ്വാദനങ്ങളിലൂടെ അങ്ങനെ ഇബ്ലീസിൻ്റെ കെണിവലകൾ പെട്ട് പോകുന്നവരാണ് റബ്ബെ. അതിനൊക്കെ മാറി നിൽക്കാനുള്ള ഒരു അവസരം, സാഹചര്യം, അതിനുള്ള എല്ലാ വഴികളും ഞങ്ങൾക്ക് നീ എളുപ്പമാക്കി തരണം റഹ്മാനെ. അള്ളാഹു അതിലൂടെ ഞങ്ങളുടെ മനസ്സ് നന്നായി കിട്ടാനും ആഖിബത്ത് നന്നാവാനും ഈമാൻ കിട്ടി മരിക്കാനും ഒക്കെ അതിനുള്ള വഴികൾ ഞങ്ങൾക്ക് എളുപ്പമാക്കി തരണം റഹ്മാനെ. എല്ലാവിധ സിഹറിൽ നിന്ന്, കണ്ണൂറിൽ നിന്ന്, നാവേറിൽ നിന്ന്, പൈശാചികമായ ഷറുകളിൽ നിന്ന്, മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന്, അസൂയകളിൽ നിന്ന്, അങ്ങനെ തുടങ്ങി എന്തൊക്കെ ആഫത്ത് മുസീബത്ത് അടങ്ങറുകളുള്ള അതിനൊക്കെ വലിയ കാവൽ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളൊക്കെ ജോലി ചെയ്യുന്ന സ്ഥാപനങ്ങൾ, ജോലി ചെയ്യുന്ന സ്ഥലങ്ങൾ റബ്ബെ, അവിടെയുള്ളൊക്കെ ഞങ്ങളോട് നല്ല സ്നേഹത്തോടെ കരുണയോടൊക്കെ പെരുമാറാനുള്ള വഴികൾ അവർക്കും ഞങ്ങൾക്കൊക്കെ നൽകണം റഹ്മാനും. ഞങ്ങളുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും കുടുംബജീവിതത്തിലും കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിലും സർവ്വ മേഖലകളിലും റബ്ബെ നീ ഹൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണ റഹ്മാനും. ഹൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണ റഹ്മാനും. ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത ആരൊക്കെയുണ്ടോ, ഇന്നലെ വയസ്സിൽ പങ്കെടുത്ത ഒരു സഹോദരി, അവർക്ക് വല്ലാതെ പനിയാണ്, ബ്ലോക്കിൻ്റെ പ്രശ്നമുള്ളത് കൊണ്ട് അതൊക്കെ കഴിഞ്ഞ് ഇപ്പോൾ നല്ല പനിയാണ് എന്നൊക്കെ പറഞ്ഞിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എത്രയും പെട്ടെന്ന് സ്വലാത്തിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അവരുടെ രോഗങ്ങൾക്ക് ശിഫ നൽകട്ടെ. അതുപോലെ നമ്മുടെ വയസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന ആരൊക്കെ ഉണ്ടോ, നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം ഉണ്ടോ, സഹോദരിമാർ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ശാരീരികമായ എല്ലാ വേദനകളും രോഗങ്ങളും ഒക്കെ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. മാനസികമായ വിഷമങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല തീർത്ത് കൊടുക്കുമാറാകട്ടെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون വസ്സലാമു അലൽ മുർസലീന വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. പങ്കെടുത്ത എല്ലാ സഹോദരിമാർക്കും ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവർ, സമയം കണ്ടെത്തിയവർ, പ്രോത്സാഹിപ്പിച്ചവർ, പ്രോത്സാഹനം നൽകിയവർ എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അല്ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. ഇൻഷാ അല്ലാഹ് പൊരിച്ച മീനിനെ നിങ്ങൾ നോക്കി അവിടെ നിങ്ങൾ ചിരിക്കുന്നുണ്ട്, അപ്പോൾ ഞാൻ പെട്ടെന്ന് പോയിട്ട് അതൊരു തീരുമാനമാക്കട്ടെ. അപ്പം എല്ലാവരോടും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.